دوستو هي بهترين غزل پرڪاش ڪمار جي نئون. پرڪاش ڪمار ڊگهڙي لڳ سنهري اسٽاپ کان لکي ٿو، دل جا زخم ڏيکاريان ڪنهن کي، دل جا زخم ڏيکاريان ڪنهن کي، ناهين تون ته پڪاريان ڪنهن کي. توکي سارڻ عادت آهي. توکي سارڻ عادت آهي. ٻيو ڪو ناهي ساريان ڪنهن کي. ياد ڪا هڪڙي ناهي پيارا. ياد ڪا هڪڙي ناهي پيارا. سانڍيان ڪنهن کي ۽ ٽاريان ڪنهن کي. سامهون تنهنجو چهرو ناهي. سامهون. تنهنجو چهرو ناهي. نيڻ کڻي مان نهاريان ڪنهن کي. هو ته پرڪاش نه اچڻو آهي. هو ته پرڪاش نه اچڻو آهي. گهر يا گهٽي کي اجاريان ڪنهن کي. ها سائين گهر يا گهٽي کي اجاريان ڪنهن کي. دل جا زخم ڏيکاريان ڪنهن کي. ناهين تون ته. پڪاريان ڪنهن کي، پڪاريان ڪنهن کي.